تے السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ وی آئی پی چٹکا نکتا کھڑے، سوہݨا موسم بݨیا کھڑے، فل ماحول اچ ہیں۔ اور ݙیکھو ماشاءاللہ اتھے کراچی دی رونق فل سپیڈ اچ چلدی پئی ہے۔ کوئی کم تے ویندے پن، کوئی آندے پن، سندھی بھرا ودن تھے۔ اساں وی اتھے ولاگ بݨیندے ودے ہیں حیاتی ہوئے۔ باقی ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کر ݙیسو، تھوڑیاں کمال محبتاں ہوسن۔ تے ٻہوں ہی وی آئی پی موسم بݨیا کھڑے، چٹکا بݨیا کھڑے، وی آئی پی سوہݨا۔ تے ماشاءاللہ اڄ پیر دا ݙینہہ ہا، کم ذری سلو ہا، تے لیکن فل ماحول ہے، اتھے ٻاہر نکتے ہیں ہݨ ماشاءاللہ۔ تے ݙیکھو رش ہے اتھے ݙاڈھا۔ ٻاہر کراچی دا موسم وی ݙیکھن سنگت، تے فل رونقاں، میلے لڳے کھڑن، پمپ دے اتے رش ہے۔ کیا ہی بات ہے، پمپ دے اتے رش ہے ݙاڈھا، لوک لائناں ٻدھی کھڑے، فل ماحول ہے اتھاں، فل ماحول۔ کیا ہی بات ہے کراچی دی۔ ہاں، اے تے کراچی دا علاقہ ہے۔ اڄ ذری مارکیٹ ہے تے سلو، مارکیٹ ذری سلو ہے۔ تے اللہ خیر کریسی، سنگت دعا کریسو۔ تے اے علاقہ ہے لیاری دا، حاجی کیمپ۔ ݙیکھو پروں ناں وی اللہ سئیں دے لکھے کھڑے ہوسن، زوم کریندے ہیں۔ تے او چوک تے کو ناں ہی لکھیا کھڑے۔ ہاں، فل ماحول ہے اتھے سنگت۔ اپݨا سندھی بھائی آیا کھڑے۔ بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ آپ کی دعا ہے۔ فٹ فاٹ ہو؟ ماشاءاللہ۔ مزے میں؟ واہ بھئی واہ۔ اے کو اپݨے کٹھے ماشاءاللہ ودے تھیا اور اپݨا دوست ہے جگری، اللہ ایکوں زندگی ݙیوے۔ تاں ہݨ اتھے بھئی ڄلوں کہ ٻاہر دا چٹکا شٹکا کھاؤں، موسم شوسم ݙیکھوں، تفریح کروں۔ تاں ارادہ ہے بھئی ذری گھموں شموں، کہیں سلو مو بݨاؤں ٹک ٹاک تے، ذری پوزا شوزا بݨاؤں۔ تے باقی سنگت ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، بڑے کمال محبتاں ہوسن۔ باقی علاقہ ݙیکھ گھنو کراچی دا، تہاکوں اساں اڄ بلڈنگ ہی ݙکھاؤں۔ واہ بھئی واہ، جیڑھے دیہاتی ماحول دے بندے ہن، اساں انہاں کوں ݙکھیندے پئے ہیں۔ کراچی ڈرامے تے سوہݨے لڳدے بلڈنگ ہی، تے ایویں سوہݨے کائنی۔ اے ݙیکھو، فل ماحول ہے اتھے۔ اے بلڈنگ ہن کراچی دیاں۔ تے ایݙوں ماشاءاللہ گودام ہے، دکان ہے لکڑی دی۔ اتھے جیڑھے سوہݨے سوہݨے لڳدے ہن، کیمرے دے رزلٹ ہوندے ہن۔ بلڈنگ دی اتھے حالت ہی ہے وے سنگتی۔ ہاں، ݙیکھو۔ ہاں، تے باقی سنگت ساݙے نال رہسو، ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، ساݙے کمال محبتاں ہوسن۔